مبارک اور کوارڈینیٹر رئیس مسرور کا شکریہ ادا کرنا چاہوں گا جن کی وجہ سے یہ کنفرنس پروگرام منعقد ہوا نبز فرنی رنگ محفل چ پرنا جان دیا جد وی جوش جوانی نے چھل ماری او ساڈا چادرے سوان نو جی کریا سب کھنڈے تے کاٹواں نو تیل لا کے او تپواں نو سوان نو جی کریا او ساڈے ڈول نو سارا ہی جگ جائے پر پر کھڑکاں نو جی کریا ਓਏ ਅਸੀਂ ਕਿਵੇਂ ਆ ਭੰਗੜੇ ਤੇ ਰਾਜ ਕਰਦੇ ਅੱਜ ਫੇਰ ਦਿਖਾਉਣ ਨੂੰ ਜੀ ਕਰਿਆ ਅਲਾ ਸਿਕਾ ਜੱਜ ਤੇ ਬੁੜੀਆਂ ਤੇ ਮਿੱਠੀ ਮਿੱਠੀ ਮੁਸਕਾਨ ਲੈ ਕੇ ਪੰਜਾਬ ਦੇ ਮਸ਼ਹੂਰ ਗੱਭਰੂ ਪੇਸ਼ ਕਰਨ ਜਾ ਰਹੇ ਹਨ ਪੰਜਾਬ ਦਾ ਜਗਤ ਪ੍ਰਸਿੱਧ ਲੋਕ ਨਾਚ ਭੰਗੜਾ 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 ਬੜਾ ਵਾਲੂਨੀਓ دو منٹ ہی تھے تو وقت کی تنگی